ایصال ثواب کریندے وے، انہاں کولوں پچھو کہ رب تعالیٰ موت تے نہیں ݙتی۔ قرآن کولوں پچھو، اللہ فرمیندے موت دا ذائقہ چکھݨے۔ ہݨ کوئی چیز گھر دے وچ تیار تھیندی ہے نا، گھر دے وچ، اوویں پچھو کہ ایندا ذائقہ چکھی کہ ایندے وچ نمک گھٹ ہے یا زیادہ ہے۔ کیا بات ہے۔ چکھݨ اور ہوندے، مرݨ اور ہوندے۔ بے شک۔ مردے انہاں دے ہن جیڑھے آہدن ایں دنیا تے چلا ویندے، انہاں دے واسطے کوئی ایصال ثواب کائنی۔ کہ مومن تو مردا نہیں، کون کہتا ہے کہ مومن مر گیا؟ کون کہتا ہے کہ مومن مر گیا؟ ارے اپنی موت سے وہ چھوٹا، وہ اپنے گھر گیا۔ بے شک۔ او اپݨا گھر ڳئے، اصل مقام او ہے۔ اللہ فرمیندے کہ او تیݙے واسطے ابدی دنیا او ہے، اے عارضی دنیا ہے، آخرت والی دنیا تیݙے واسطے ابدی ہے، جیندے وچ تیں رہݨے۔ او دنیا ہے، اوندے واسطے چنڳا انتظام کر، ایں دنیا دے آیا جو ہیں، کل ونڄݨا جو ہی، تو ایندے واسطے کیا کٹھا کیتے؟ دنیا واسطے تے اساں بڑا کٹھا کرینے ہیں، میاں ݙینہہ رات مشقت کر کے اساں دنیا کمانے ہیں، لیکن مرݨ توں بعد جیڑھے ویلے وینے ہیں، ݙوہیں ہتھ خالی ہوندے۔ خالی۔ ݙوہیں ہتھ خالی ہوندے۔ تساں ݙٹھا ہوسی، بڑے بڑے بادشاہ آئے، بڑے بڑے فرعون، شداد، مداد، ہارون جیہے آئے، لیکن ایں دنیا تے چلے ڳئے۔ لیکن سکندر بادشاہ وی آیا، او وی ایں دنیا تے چلا ڳیا۔ جیں پوری دنیا دے اُتے حکمرانی کیتی۔ جیڑھے ویلے سکندر بادشاہ ایں دنیا تے چلݨ لڳا نا، اوں جیلے اپݨی وصیت کیتی کہ جیڑھے ویلے میں مر ونڄاں نا، مرݨ توں بعد میݙے ݙوہیں ہتھ ٻاہر کڈھ رکھاہے۔ انہاں پچھیا، سئیں اے کیا؟ مرݨ توں بعد تاں لوک انہاں دے ہتھ سدھے کریندن، کفن دے وچ لکا کے رکھیندن، پیر ٻدھیندن، تے تہاݙے ہتھ ٻاہر کیوں کڈھ کے رکھے ونڄن؟ آپ نے فرمایا، ایں ڳالھوں کہ لوک ݙیکھ گھنن، میں وی ہتھ خالی ویندا پیاں۔ دنیا دے اُتے حکمرانی کرݨ والا، دنیا دے اُتے راج کرݨ والا، میں وی کفن گھن کے پیا وینا، جیڑھے میݙے کول بعد وچ آسن، او وی ایہو کفن گھن کے ویسن۔ حضرات محترم، اللہ پاک جیڑھے ویلے انسان مر ویندے تے سارا کجھ ختم تھی ویندے۔ مرݨ توں بعد آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما ارشاد فرمیندن، مسلم شریف دی حدیث پاک ہے، اذا مات الانسان انقطع الا من ثلاثہ۔ مرݨ توں بعد سارا کجھ ختم تھی ویندے، مگر ترے عمل ہن جیڑھے مرݨ توں بعد وی مرݨ والے کوں فائدہ ݙیندن قبر دے وچ۔ پہلا اے او صدقۃ جاریہ، صدقہ جاریہ ہے۔ او صدقہ اے ہے کہ انسان اپݨے ایں دنیا دے اُتے ایجھیاں کم کر ڳئے، کوئی اللہ دا گھر بݨوا ڳئے، جب تک خدا دا گھر رہسی قائم، نماز پڑھݨ والے پڑھدے رہ ویسن، اوکوں ثواب ملدا رہ ویسی۔ یا کوئی اے مدرسہ بݨوا ڳئے، طالب پڑھدے رہ ویسن، اڳے اتھاں درس و تدریس دا عمل جاری رہسی اور او پڑھدے رہ ویسن تاں مرݨ والے کوں ثواب پہنچدا رہ ویسی۔ او عمل صالح، کہ ایجھیاں عمل کر ڳئے کہ ہنر سکھا ڳئے، ینتفع بہ، کہ اوکوں مرݨ والا ایجھیاں کوئی کم سکھا ڳئے، کوئی کہیں کوں پڑھا ڳئے، کوئی ہنر سکھا ڳئے، اڳوں او اوکوں ہنر سکھیسی تاں اوکوں ثواب ملدا رہ ویسی۔ او ولد صالح یدعو لہ، کہ او مرݨ والا اپݨی اولاد پچھوں نیک چھوڑ ڳئے، اپݨی اولاد کوں نیک اچھی تربیت کر ڳئے، اچھا کم سکھا ڳئے، مرݨ والے دی اولاد مرݨ توں بعد اپݨی اولاد اوندے والدین واسطے ایصال ثواب کریندی رہ ویسی، اوندے واسطے مغفرت دیاں دعاواں کریندی رہ ویسی، اوندے واسطے صدقات خیرات کریندی رہ ویسی، تاں اوکوں ثواب پہنچدا رہ ویسی۔ عاص بن وائل، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ او ایں دنیا دے اُتے ڳیا نا، او نصیحت کیتی کہ میں جیڑھے ویلے مر ونڄاں نا، مرݨ توں بعد میݙے واسطے کوئی غلام آزاد کراہے۔ اس وقت الگ غلام آزاد کرݨ زیادہ صدقہ ثواب ہئی کہ غلام آزاد کراہے، میں مر ونڄاں۔ تو انہاں دے ݙو بیٹے ہن، ہک دا ناں عمر ہئی تے ݙوجھے دا ناں ہشام ہئی۔ ہشام نے 50 ٻانہا آزاد کیتا۔ کرݨ توں بعد اپݨے بھائی کوں آکھیس، عمر کوں، توں وی والد دے ݙتے ہوئے ترکے دے وچوں کجھ صدقہ خیرات کر، غلام آزاد کر۔ اوں آکھے، کیا اے عمل، اے ثواب پہنچدے؟ اوں آکھے، ہاں۔ اوں آکھے، اگر پہنچدے تے ڄلدے ہیں حضور دی بارگاہ دے وچ۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام اگر ارشاد فرمیسن تاں حضور دی ترجمانی، حضور دی زبان دے بعد میں آزاد کریساں۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ پہنچ ڳئے۔ آقا علیہ السلام کوں عرض کیتے نے، یا رسول اللہ، ساݙا والد فوت تھی ڳیا ہئی، اوں وصیت کیتی ہئی، میں 50 ٻانہا آزاد کیتے، اپݨے عمر بھائی کوں آکھیم، توں وی آزاد کر، کیا او صدقہ پہنچدے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا، ہاں، لو کان مسلما، اگر مرݨ والا مومن ہئی، مسلمان ہئی، او صدقتم او حججتم فبلغہ، اگر مرݨ والا ہئی مسلمان مومن، تاں ول اوندے واسطے صدقہ کرو، خیرات کرو، تے اوں تک ثواب پہنچ ویسی۔ بے شک۔ مرݨ والے کوں ثواب پہنچدا رہ ویسی۔ بے شک۔ حضرات محترم، اڄ لوک اساں سمجھدے جیڑھے آہدن تے ایصال ثواب جائز کائنی۔ اساں تاں مومن سمجھ کے، ساݙے تاں مومن ہن، ایں دنیا دے ایمان دی حالت دے وچ ویندن، اساں انہاں دے واسطے صدقات کریندے ہیں، خیرات کریندے ہیں، اللہ دے بعد اوندے ثواب کوں مرݨ والے کوں پیش کریندے ہیں تاں اوندی روح کوں سکون ملے۔ کیا بات ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے زمانے دے وچ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہما، انہاں دی والدہ دا انتقال تھی ڳیا۔ والدہ جے انتقال تھی ڳیا تے آقا دی بارگاہ دے وچ عرض کریندے، یا رسول اللہ، میکوں ݙساؤ ہاں، میں کوئی ایجھا عمل کراں ہاں جیندا ثواب میری اماں کوں پہنچے ہا۔ کیا بات ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے سعد، ایویں کر، کھوہ کھٹوا۔ سبحان اللہ۔ کیا کراں؟ کھوہ کھٹوا۔ کھوہ کھٹیج ڳیا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن ڳئے، آپ اپݨے رسا ݙول دے نال ٻدھ کے کھوہ دے وچ سٹیو نے، پاݨی چھکیو نے، پاݨی پی کے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، لبئر أم سعد، اے سعد دی ماں دا کنواں ہے، جب تک پاݨی پیوݨ والے پاݨی پیندے رہ ویسن، سعد دی ماں کوں ثواب پہنچدا رہے۔ کیا بات ہے۔ حضرات محترم، ایصال ثواب کرݨا، اللہ فرمیندے، من عمل صالحا من ذکر، عمل کرے اچھا ہووے، مرد ہووے یا عورت ہووے، اللہ تبارک و تعالیٰ دا فرمان ہے، اللہ فرمیندے، وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ مرݨ والے ہووے نیک، اچھے عمل کر ونڄے، اللہ اوکوں اوندے بخش وی ݙیندے، اوکوں اوندا کوں اللہ تعالیٰ غفور الرحیم ہے، اجر وی ثواب عطا فرمیندے۔ بے شک۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جیندے اساں اڄ ایصال ثواب واسطے کٹھے تھئے ہیں، اے ایں دنیا دے اتے رخصت تھی ڳئن، اللہ انہاں دی قبر دے اتے کروڑاں رحمتاں دا نزول عطا آمین، آمین، آمین۔ دعا کرو اللہ پاک اوندی قبر کوں وسیع فرماوے، اللہ اوندی امانتاں دی حفاظت فرماوے۔ آمین، آمین۔ اللہ پاک انہاں دے ٻچیاں کوں نیک بݨاوے۔ آمین۔ آمین ثم آمین وآخر دعوانا۔ آمین۔